اللہ جو سڈوا مالک کریم کو پکارے فرمائے یا ایوہ الانسان اے انسان ما غرک بربک الکریم تو کہ کیڑی شے پنج کریم رب کا مغرور کرے چھو غافل بنایا ہوا پنجے کریم رب جو در چھڑے ڈنو چاہی کیڑی شے تو کہ مغرور ہٹھیلو بنایا ہوا الذی خلقک فسواک فعدلک جے رب تو کہ پیدا کیو پوچھو کہ سیلیں کہیں تجا عزوہ برابر بنائیں اکھ اکھ جڑی کن کن جڑو چپ چپ جڑو مجھے رب کریم ٹنگوں بئی برابر بنائیوں ہتھ بئی برابر بنایا آنگیوں ہتھ میں جو ہک جیتیوں بنائیوں فعدلک تو کہ سیلیں بنائیں جیکنے ہکڑی ان ٹنگ ودی دی لنڈی کریا تو منڈ گائیں دو ودیاں ہکڑی اکھ روشن تھی بے نور کرے ہاں تا کانو بڑھو ودیاں جے بین اکھوں بے نور کرے ہاں تا انتھو بڑھو ودیاں جے پیر تجا معذور کرے ہاں تا منڈو بڑھو ودیاں فعدلک ربط تو تے کرم کیو جو تو کہ عزوا سب سونا سیلی برابر جوڑے ٹھائے لنے کیا ٹھائیں ہوا اللذی یصورکم فی الارحام کیف یشاء ماں چیچل جے رحم جے اندر امڑ جے پیٹ جے اندر تجھے صورت جا چٹ مو رب وہی چٹیا ہے میں سبحان اللہ پانی جے پھڑے کے رب کی صورت جو جوڑیا اکھیوں رکھائیں وری اکھیوں میں نسن جی قوت رکھائیں کنر ٹھائیں وری کنن میں اتھن جی صلاحیت رکھیں زبان ٹھائیں وری زبان میں گالھائیں جی قوت دنیں یا زبان چم جو ٹکرو ٹھائیں پر انہیں کے چکھن جو ذائقے جے محسوس کرن جی حص انہیں میں رکھائیں جری مل بوڑ کھائیں خبر پوڑیا تا چہرو آ پھکو آ کھٹان کھٹیا مکھی مٹھیا کھٹان جی مٹھان جی چہران جی انہیں میں صلاحیت زبان میں رکھائیں اللہ اللہ دل نہیں دل میں پمپنگ جی صلاحیت رکھائیں سارے جسم جو خراب رت چھکی دیا وری فلٹر کن دیا صاف کن دیا وری سجے جسم کے صاف رب سپلائے کر لیا تو ننڈر پیو دعا پر دل تجھی دھک دھک کرے ہلن دیا پئی رات بھی یا نوکریانی تجھی نوکری